ئەزەربەيجان تۈرك نېرمىن سادىقوۋا شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر تۈركلىرىنى قوللاش ئۈچۈن خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن سۈكۈت قىلىشقا ئۇرۇنۇۋاتقان بىر ئۇيغۇر تۈرك ئايالىغا سىمۋول قىلىنغان ئەسىرىنى تونۇشتۇردى. ئۇ تاراتقان سۈرىتى بىلەن ناھايىتى تېزلا ئىجتىمائىي تاراتقۇلاردا قىزىق نۇقتىغا ئايلانغان ئەزەربەيجان تۈرك سادىقوۋا مۇنداق دېدى: «ئۇيغۇر تۈرك قېرىنداشلىرىمىزنى قوللاڭ. ئۇيغۇر تۈركلىرىنىڭ ئاۋازى بولايلى. ئۇيغۇر تۈرك قېرىنداشلىرىمىزنى ئۇنتۇپ قالمايلى. ئۇيغۇر تۈركلىرىگە ئاۋازىمىزنى چىقىرايلى.» 2 يىل ئىلگىرى، يەنى 2021-يىلى 1-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا تۈرك مۇسۇلمان ئاھالىلىرىگە قىلغان ناچار مۇئامىلىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ رەسمىي ئېتىراپ قىلغان ئىدى. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قوللايدىغان ئىككى ئۇيغۇر تەشكىلاتى، سۈرگۈندە شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى ۋە شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتى ۋاشىنگتوندىكى دۆلەتلىك ئاخبارات كۇلۇبىدا رەسمىي ئېتىراپ قىلىنغان ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭ ئىككىنچى يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. ئامېرىكا خىتاينىڭ ئاتالمىش شىنجاڭ قەدىمىي دەۋردىن تارتىپ خىتايغا تەۋە، ئۇ ئۆزىنىڭ بىر قىسمى ئىكەنلىكىنى، خىتاينىڭ شىنجاڭ قەدىمىي دەۋردىن تارتىپ خىتاينىڭ بىر بۆلىكى ۋە بىر قىسمى ئىكەنلىكىنى رەت قىلىپ ئاق تاشلىق كىتاب ئېلان قىلغان ئىدى. گۇرۇپپىلار ئالدىنقى پەيشەنبە كۈنىدىكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا شەرقىي تۈركىستان ئەزەلدىن خىتاينىڭ بىر قىسمى ئەمەس، مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈش بىردىنبىر چىقىش يولى ناملىق 12 بەتتىكى ئاق تاشلىق كىتابنىڭ خۇلاسىسىنى ئېلان قىلىپ، خىتايدا داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشقا چاقىردى. ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ سۆزىگە قارىغاندا، خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئىشغالىيىتى ئاستىدا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار ۋە باشقا تۈرك خەلقلىرىنىڭ ئاساسىي ئەركىنلىكى، كىشىلىك ھوقۇقى ۋە مەۋجۇتلۇقىغا كاپالەتلىك قىلىش شەرقىي تۈركىستاندا مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈشكە موھتاج. خىتاي ئامېرىكا مالىيە مىنىستىرى جانېت يېلېننىڭ ئافرىقا دۆلەتلىرىنىڭ زامبىيەنىڭ بارلىق ھۆكۈمەت ۋە خۇسۇسىي ھەقدارلىرىغا بولغان قەرزىنى يېنىكلىتىش چاقىرىقىنى تەنقىد قىلدى. خىتاينىڭ زامبىيەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ئېلان قىلغان باياناتىدا، ئامېرىكىنىڭ قەرز مەسىلىسىدە باشقا دۆلەتلەرنى ئەيىبلەشتىن بۇرۇن، ئۆزىنىڭ دۆلەت ئىچىدىكى قەرز مەسىلىسىنى ھەل قىلىشى ۋە ئۇنىڭ دۇنيا ئىقتىسادىغا مۇقىمسىزلىق تەسىرىنى يوقىتىش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. ئامېرىكا مالىيە مىنىستىرى يېللېن خىتاي قاتارلىق دۆلەتنىڭ ئىككى تەرەپلىك رەسمىي ۋە خۇسۇسىي ھەقدارلىرىنى قەرزنى يېنىكلىتىشكە ئەھمىيەت بېرىشكە چاقىردى. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسىنىڭ ئۆتكەن ئايلاردا تەيۋەنگە قىلغان زىيارىتى خىتاينىڭ ئىنكاسىغا ئۇچرىدى. خىتاي بىلەن بولغان ئىگىلىك ھوقۇقى توقۇنۇشىدا تۇرۇۋاتقان تەيۋەن زىيارىتىنى يېڭى ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى كېۋىن ماككارتى ئېلىپ بارالايدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. تېخنىكا ماگناتى ئالما ئىشلەپچىقىرىش نۇقتىسىنى خىتايدىن تەدرىجىي يۆتكەۋاتىدۇ. ھىندىستان يېڭى ئىشلەپچىقىرىش مەركىزىگە ئايلىنىشقا تەييارلىق قىلماقتا. ھىندىستان سودا مىنىستىرى ئالما شىركىتىنىڭ ھىندىستاندا تېخىمۇ كۆپ مەھسۇلات ئىشلەپچىقىرىشنى پىلانلىغانلىقىنى، بارلىق مەھسۇلاتلارنىڭ تەخمىنەن 25 پىرسەنتىنىڭ دۆلەت ئىچىدە ئىشلەپچىقىرىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي تورىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئايفون ۋە باشقا ئالما مەھسۇلاتلىرىنى ئىشلەپچىقىرىشقا مەسئۇل بولغان فوكسكون شىركىتى بۇ ئۆتكۈنچى باسقۇچقا تەييارلىق قىلىش ئۈچۈن ھىندىستاننىڭ چېننايدىكى ئەمگەك كۈچلىرىنى كۆپەيتكەن.